Bismillahirrahmanirrahim. Alors on continue toujours, on est dans le modèle quantique. Alors dans la vidéo précédente, on avait donné le tableau, on a essayé de trouver les quatre nombres quantiques, donc essayez de le refaire à la maison. Donc عاودوا هذا الطابلو هذا الجدول عاودوا في الدار غير وحدكم عاودوا vous mettez n يساوي الواحد شعل n نشعل m etc. D'accord. Donc عاود هذا الطابلو il faut le refaire à la maison tout seul, c'est-à-dire عاودوا وحدكم ديروه باش تولوا تعرفوا كامل لي زوربيتال اتوميك اللي كاينين في لاتوم. دونك هاد لا باج ديجا شفناها في لا فيديو بريسيدونت. دونك الاشكال تاع لي زوربيتال، دونك سوا الاس سوا البي سوا دي سوا اف، كنا كاين فقط اربعه تاع لي زوربيتال اتوميك. الوغ في لا فيديو تاع اليوم اون فا فوار لا فاليديتي دو موديل كوانتيك. الوغ لا تعقلوا في لا فيديو بريسيدونت اللي قبلها كنا هضرنا على لو موديل دو بور et on a dit que on a éliminé le modèle de bord parce qu'il n'a pas pu expliquer ce qu'on appelle l'effet Zeeman. D'accord. Alors l'effet Zeeman قلنا هو عبارة عن ظاهرة ازدواجية الخطوط, c'est-à-dire un dédoublement de raies émises dans le spectre d'émission. Alors قلنا باسكو كي درنا الذره تحت تاثير حقل مغناطيسي شفنا باللي اوليو اللي كان عندنا خط واحد صبح عندي عده خطوط 3 5 7 etc. et ce phénomène on l'a pas pu expliquer par le modèle de bord, donc on l'a éliminé. Alors الان بما انه درنا هذا لو ديرني موديل اللي هو لو موديل كونتيك حبينا نعرفوا اسكو سي فري هذا لو موديل اللي فالابل اذا كان يقدر يشرح لنا بيان سور هذه الظاهره تاع زيمان. Alors, il y a qu'un demande comme l'examen la définition de l'effet Zeeman. Donc, l'effet Zeeman, c'est le dédoublement de raies émises dans le spectre d'émission quand on met l'atome d'hydrogène sous l'action d'un champ magnétique. Donc, بالعربية ظاهرة زيمان هي عبارة عن ازدواجية الخطوط في طيف الإرسال عندما نضع ذرة الهيدروجين تحت تأثير حقل مغناطيسي. Alors, comment on a pu expliquer l'effet Zeeman في le modèle quantique؟ لا تعقلوا كي شفنا لي نومبر كوانتيك شفنا لو نومبر كوانتيك برينسيبال n ومن بعد شفنا لو نومبر كوانتيك سكوندير l ومن بعد شفنا لو نومبر كوانتيك ماغنيتيك m ولو m هذا قلنا راح يعطينا لا ديريكسيون دو لوربيتال دون ليسباس اتجاه لوربيتال في الفضاء. الوغ الان كيفاش نشرحوه في الموديل كوانتيك؟ في الموديل كوانتيك يكون عندنا مثلا الكترون راح ينتقل من لوربيتال دو بي لوربيتال ان اس. الوغ لوربيتال دو بي كي نقول لوربيتال بي معناتها سي لو نومبر كوانتيك سكوندير ال يساوي الواحد. كي يكون ال يساوي الواحد شفنا باللي ام ال برون 3 فالور، ام محصور من ناقص ال زائد ال، معناتها ام كاين 3 فالور، كاين موان 1 0 و 1. معناتها كاين ثلاث اتجاهات للوربيتال بي، كاين بي اكس بي واي بي زد. داكوغ. الوغ كي ما يكونش عندنا حقل مغناطيسي الالكترون كي يسقط من اللوربيتال دو بي راح يسقط للوربيتال ان اس، نشوف خط واحد اون سول غي ايميز. باغ كونطخ كي نشوف باللي عندي الحقل المغناطيسي راح ياثر على الذره معناتها راح ياثر على لا ديريكسيون تاع لي 3 اوربيتال اللي هما بي اكس بي واي بي زد. D'accord. Et là, je vais voir que chaque orbitale, elle va réagir d'une manière différente. C'est comme si on dit une énergie différente. C'est ce qu'on appelle la levée de la dégénérescence. C'est comme si chaque orbitale a une énergie différente. D'accord. Et là, automatiquement, quand on est sous l'action d'un champ magnétique, on remarque que عندي ثلاث خطوط. علاش؟ parce que chaque orbitale, elle va réagir d'une manière différente. ولهذا السبب سمينا le nombre quantique troisième اللي هو m سميناه le nombre quantique magnétique لأنه هو اللي قدر يشرح لنا الظاهرة تاع زيمان ولا ce qu'on appelle l'effet Zeeman. D'accord. Donc je répète, quand on n'avait pas un champ magnétique كنا نشوفوا une seule raie émise, d'accord. Et quand on a mis un champ magnétique, شفنا un dédoublement des raies. Et là, on a pu expliquer par cet exemple de P, d'accord. On a vu quand on a un électron fait de P, في P عندنا 3 orbitales PX, PY, PZ, لأنه عندي 3 valeurs de M, donc 3 directions. Et là, quand on met un champ magnétique, chaque orbitale, elle va réagir d'une manière différente de l'autre. C'est comme si on dit des énergies différentes. Parce que راكم تشوفوا هذا c'est المستوى الطاقوي. P عندهم نفس الطاقة. الآن كي نحط حقل مغناطيسي كل orbitale عندها اتجاه معين, donc automatiquement تصبح عندها c'est comme si une énergie différente. Et là, on remarque que au lieu اللي عندي une seule raie,
je vois 3 raies. Donc هذه هي التفسير تاع ظاهرة زيمان. Alors من بعد on va appliquer le modèle quantique pour les atomes à plusieurs électrons ou bien ce qu'on appelle les atomes polyélectroniques. Alors la case quantique automatiquement راح نرمز لها le jeu des nombres quantiques N, L, M et S. D'accord. Alors هذا N, L, M et S احنا نسميوه l'état quantique de l'électron. هو يعتبر كأنه عبارة عن بطاقة تعريف كل إلكترون، وكل إلكترون موجود في ذرة عنده un état quantique différent d'un électron موجود في نفس الذرة bien sûr. D'accord. Alors كي نلقاو ذرة مثلا عندها 10 تاع الإلكترونات، كل إلكترون من هاد ال10 إلكترونات عندهم N, L, M, S تاعهم différentes. D'accord. Alors quand on va automatiquement schématisé par une case quantique وحده، هاد لا case quantique راح نرمزوا لها ب NLM. d'accord. alors الالكترون كي يكون داخل اوتوماتيكمون عندنا chaque case quantique تحمل au maximum 2 électrons avec deux spins différents. d'accord. donc نقدر نلقاو dans la même case d'accord NLM كيف كيف. d'accord parce que راني dans la même case. هنا عندنا زوج الكترونات راح نلقاو لو سبين تاعهم différent. c'est pour cela قلنا هاد le jeu NLMS راح automatiquement il va définir ce qu'on appelle l'état quantique de l'électron ou bien عبارة عن بطاقة تعريف الإلكترون. alors هنا il faut faire très attention. chaque électron dans un atome il aura un état quantique différent de l'autre dans le même atome. d'accord. معناتها في نفس الذره مستحيل نلقاو زوج الكترونات عندهم لو ميم ايتا كوانتيك. هنا مثلا عندنا ذره الهيليوم. ذره الهيليوم معروفه عندها 2 الكترون. d'accord. alors هاد لو 2 الكترون راح يكونوا في الاوربيتال ان اس باسكو ان يساوي الواحد. دونك غادي نبداو ليطا فوندامونتال ان يساوي الواحد. دونك الاوربيتال ان يساوي الواحد راح نشوفوا عندنا الاوربيتال ان اس. دونك ان يساوي الواحد عندنا ال يساوي الصفر ام يساوي الصفر عندنا اون سول اوربيتال. d'accord. هاد الاوربيتال راح نرمز لها بون سول كاس كوانتيك بما انه عندي اون سول ديريكسيون باسكو قلت لكم عدد تاع الاتجاهات تاع لي ديريكسيون راح يتحكم لنا في عدد تاع لي كاس كوانتيك. دونك هنا في لاتوم ديال اليوم عندنا 2 électrons. دونك الاول نحطوه avec un spin positif et bien sûr le deuxième راح نحطوه avec un spin négatif. alors là on va remarquer que كون نجي نشوف ندير ليطا كونتيك تاع هاد لي 2 الكترون راح نشوف باللي عندنا ان ال ام سي لو ميم بصح لو سبين ديفيرون. معناتها نبدا لو بروميير الكترون اللي راه موجه نحو الاعلى راح نشوفوا باللي ليطا كونتيك تاعه ان يساوي الواحد، ال يساوي الصفر، M يساوي الصفر و S le spin يساوي plus n demi. Si je prends le deuxième électron N يساوي الواحد، L يساوي الصفر، M يساوي الصفر و le spin تاعه بما أنه الإلكترون موجه صح من هو الأسفل donc le spin يساوي moins 1 demi. Donc l'état quantique il est tout simplement la carte d'identité de chaque électron dans un atome. Donc كل إلكترون عنده l'état quantique تاعو اللي نقدروا نمثلوه tout simplement par le jeu de nombres quantiques N, L, M et S.